آیا آغا سوک چی او مڑا نو مونگ را جواندی کو دا دین سم مراد دے او من کانا میتن یو سڑی بی دینو اللہوی ما را جواندی کو پا دین سارا یعنی چی دین پکی نی ایمان پکی نی نو دا مڑ دے سنگا حدیث پاک کے مرازی کنا پشپگو نمبرو کے مرازی کنا چھے نبی علیہ السلام فرمائی ذکر کون کی پا مثال دا جوندو دی او نہ ذکر کون کی دا آیت موسر آیات کا کنا تبا شپیت کالا بدقا یو حدیث بیانے دا یو آیت موسر خیر دا یاد کا پا یو کال کے دا یو آیت یاد کا بیا تبلیغ کی دا سر دا موایا کنا دا بنے یعنی دا گناہ دا ذکر کلا دی مرگرو نا گیلا ہو کم دلتا دا کراچی یو جماعت راغلے ہو دیر خمر گریو سو دا مرکز مقیمین هم پکی ہوا نو اغی مرکز مشران ویر زم دی مرگرو سر لگا مذاکرہ کا نو ما دا اغینا تعارف شروع شو تاسونا وقو شو یو مرگری وی زما شل کالو شو چلہ لگوم ابل وی الحمدللہ سلویخ کالمیو شو ار کال چلہ لگوم پابندے سرا اغا نور ملگرم چا پکی ار کال سلور میاشتے لگو نو ما ورتوی میں چی سڑی روزانہ یو حدیث یادی یو آیت یادی نو پچی اللہ کے بسو حدیث یاد کی سڑی 40 کنا 40 بیات چی کنا او چی نیم نیم آیت یادی نو پچی اللہ کے بشل آیت یاد چی کنا چی نیم نیم یادی چی تبیخی اغا مٹاکورے او غور منگیب تکی در پوری نن خلی نو نیم آیت خو بیات کے کنا نو پچی اللہ کے بسو آیت یاد چی یعنی دا چی مدل تا علاقوں کے مرگرو تا ویو دیو پڑ چی گولا دا تبلیغ خلاف دی یرا غی دونو خوشحال شو وجی تا خو مورل لیر قیمتی خبر ہو کا وی مونگ سر دا وعدہ کو چی دا نن نبات با مونگ پا تشکیل کی روزانہ یو حدیث و یو آیت یادو نو بے ما تاوی چر دا سی مستند چی حدیث هم پکی و سر دا شپگو نمبرو آیتون هم پکی واقعات هم پکی نو میں بس دعا کوئے نو بس بیا ما شروع کا دا شپگ نمبر میں پولی کلی دا کتاب کا غرص شپگتا سا و سپیر خوا ای دے زیاد خوشحال شو نو او من کا نمیتن آیتم و سرایات کا چی نه ذکر کون کم پا مثال دا ملو دے اگورا قرآن کے اللہ وی کنا بی دین مر دے چی ایمان پا کی نشتا دا پا مثال دا ملو سر دے نو خبر بسونا خواندو کی مضبوط بشیو کنا دا خود خیر خواهی خبر دا و پتا دا خیر خواهی خبرم بدلگی او من کا نمیتن آیا آغا سوکا چی آغا او میتن مر بیدینا آغا بیدینو فا احییناہو مونگا ولا جنور کو پا دین سرا مونگا ولا جنور کو پا قرآن سرا پا کی روح واچولے شو قرآن روح دکنا اللہ اکبر کبیرہ تا قرآن دک علم دے حاصل کا تا تا جن میں لو شو کتا سبا مڑم یہ تا نم بزندہ بادی دا سی جن با اللہ در کی او من کان میتن فا احییناہو ذکا غا شاعر ویو اخو العلم حی بعد موتی سنگا علم والا پس دمرگ نم جن دے دے مونگنن وایو نا امام بخاری دا کریو ابن کثیر دا